پوئتي ٻه ٽي سال پراڻي ڳالهه آ، ڪنهن جڳهه تي امرت ويلي ديوان سجڻو هيو. ڪيرتني کي انوائيٽ ڪيو ويو. هاڻي ڪيرتني رات جو پهچي ويندو جيئن. رات جو پهتو، لنگر کائي ڪري ان کي سمهايو وڃي ڪري. 12 بجي اهو سمهيو. چيائونس ڀائي صاحب صبح جو ساڍي پنجين بجي توهان کي ديوان سجائڻو آ. چي ٺيڪ آ اسان پهچي وينداسين. هاڻي 12 بجي وڃي اهو سمهيو لنگر کائي ڪري 1 بجي ان جو دروازو کڙڪايائون ۽ دروازو کوليائين ڪيرتني چي حڪم ڪيو. چي ڀائي صاحب ڪائي شيء کپي ته نه؟ چي نه نه ڪائي شيء نه کپي 1 بجي ڇا کپندو؟ رات جو 1 بجي ڇا کپندو؟ ٻه ٿيا وري دروازو کڙڪايائين چي ڀائي صاحب ڪائي شيء کپي ته نه؟ چي ڇا کپندو؟ اسر جو ڇا کپندو؟ بندي کي ننڊ کپندي وڌ ۾ وڌ 2 ڪلاڪ جي ننڊ ڪرڻ ڇڏو 5 بجي هيٺ لهڻو آهي ساڍي پنجين بجي. 3 ٿيا وري دروازو کڙڪايائونس ڪيرتني جو. چي ڀائي صاحب ڪائي شيء کپي ته نه؟ چي يار الائي ڇا آهي توهان کي. سڄي رات سمهڻ نه ڏنو تو. آخر 5 ٿيا فريش ٿي ڪري ساڍي پنجين بجي هيٺ لٿا ڪيرتن ديوان. ڪيرتن ديوان سجو ستين ساڍي ستين اٺين بجي ناشتو پرساد لڳي ويو. هاڻي جنهن گهر ان کي انوائيٽ ڪيو جنهن ان کي رايو هيو نه اهي به گهر وارا ڀڪ ۾ ويٺا هيا. آخر ڪيرتني ڪو رهيو نه ويو. چيم، اسان کي سڄي رات توهان سمهڻ نه ڇڏيو آهي. هر ڪلاڪ ڪلاڪ ۾ توهان دروازو کڙڪايو پيا، ڪائي شيء کپي نه، ڪائي شيء کپي نه. ڇا ڪان؟ هاڻي گهر جا ڀاتي ويٺا هڪ ٻئي کي ٺوٺ هڻن پيا. هو چي تون ٻڌائيس، هو چي تون ٻڌائيس، هو چي تون ٻڌائيس. آخر هڪڙي جي چيو، ڀائي صاحب ٻڌايون سچي؟ چي ها. چي ڳالهه اها آهي، جنهن ڪمري ۾ توهان کي رهايوسين نه، اسان کي ٻڌايو ويو ته ان ڪمري ۾ رهندا آهن جن. ستنام. ڪيرتني به چئي ڏنو، پوء توهان ڪلاڪ ڪلاڪ ۾ ڇا چئي ڪيا پيا ته ڪيرتني بچايا ويا؟ توهان ڇا چئي ڪيا پيا؟ گرباڻي چئي ٿي، ڀڳت ڪبير صاحب، مان چوان ٿو جيڪو گرو گرنٿ صاحب مهاراج جي ٻاڻي پڙهي وتي نه، ڪنهن کان سوال پڇا ڪرڻ جي، ڪنهن کان اپاء پڇا ڪرڻ جي ضرورت نه رهندي. گرباڻي چئي ٿي، جن هوندا آهن پر ڪهڙي گهر ۾ هوندا آهن؟ اچو ڀڳت ڪبير صاحب کان پڇا ڪيون ٿا. ڪبير جاگر ساڌ نه سيويي، سڀ پڙهه، ڪبير سڀن جو آواز اچي، پوء ان کان بعد شبد پڙهي سماپتي ڪنداسين. ڪبير جاگر ساڌ نه سيويي، ڪبير. جنهن گهر ۾ گرو جي سيوا معنيٰ گرو جو حڪم نه مڃيو وڃي، ماء پيء جي سيوا نه ڪئي وڃي، ان جي عزت نه ڪئي وڃي. ڪبير جاگر ساڌ نه سيويي هر ڪي سيوا ناهي. جاتي پرماتما جو شڪرانو ناهي اهو ڇا آهي؟ چئي ٿا تي گهر مرهٽ سارکي اهو گهر سڌو سنئون مساڻو آهي. تي گهر مرهٽ سار کي ڀوت بسي تن ماهي. چون ٿا ان گهر ۾ جن وسندا ئي وسندا آهن. باقي جاٿي روز ٻاڻي هجي هڪ اونڪار، ستنام، ڪرتا پرک، نيرڀئو، اڪال مورت، گر پرساد، جپ، جگا سچ، نانڪ، انهي گهر ۾ جن ايندو. ايندو ساڌ سنگت جي. اڇا ان گهر ۾ ڪوئي تعويذ ڪري سگهي ٿو؟ لڳي ٿو ڪري سگهي ٿو ڇو ته توهان جي پوري طرح حامي نٿي اچي. ڪري سگهي ٿو ساڌ سنگت جي. ستنام. سو ڪوشش ڪري پنهنجي گهرن مان پير ۾ دنڌ اها ختم ڪيو. گرباڻي کي عام ڪيو، پنهنجي ٻارن کي به پڙهڻ سکايو، ڇو ته جهڙا ڪانء تهڙا ٻچا.